السلام على من كان نبيا على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وآل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله واتقوا الله لعلكم ترحمون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب دوست دل جي محبت صاحب ساجي متا اندرو چ اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم عليه عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد كل معلوم لك دائما أبدا لبدا واجب الاحترام گوٹ محمد عظیم بجارانی گرد و نواح جا دوستو مسلمان بھائرو رب کریم جا تماں سان گنہگارن اے بدارن بدکارن جے متھاں اڑ گڑیا احسان اے مہربانی جہیں رب کریم تماں اساں کے ہن بے دینی وارے دور میں ان عظیم و شان اساں جے محترم باو نصر آمن جی طرف خان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس میں گھرائے کرے کلام اللہ جو دیدار بھی کرایو کلام اللہ جی گالن جی بدھن بدھن جی توفیق بھی عطا فرمائی اج سجی سندھ دکھ میں ورتل آہے
جو ہکڑی اساں جی سندھ جی سوہ پرانی درگاہ رسائی کلندر صاحب رحمت اللہ علیہ جی درگاہ تے جے کو رات دکھائیں دڑ واقعو تھے ہو ہکڑے ہی دھکا میں شاہت تھی کہ جی باہ کاتھے پیا کہ جی جنگ کاتھے پیا کہ جی منڈی کاتھے پیا کہ جو دھڑو کاتھے پیوا این ایسا مسلمان ذرا ذرا تھا کیا ونیوں کیڑی ملک کیڑی جائتے حالتا کیڑی ملک کیڑی جائتے حالتا مسلمان او شو اسا لا وارث سر مانگر پیا تھا کٹ جاؤں سٹ جاؤں ہیڈوں مسلمان مظلوما ہیڈوں مسلمانن جلا جکو رہبر موکل ووا او مظلوما ماں وائزن میں رڑیوں کندو تو رہا وانین جے کتاب جو بھی کو نالو نتھو وٹھے یہودین جے بھی کتاب جو کو نالو نتھو وٹھے عیسائین جے بھی کتاب جو کو نالو نتھو وٹھے اساں جے ضلع خیرپور میں قرآن پاک جا اڑوی نسخہ ساڑے شد حکت دل نہ ٹھرن بن تے دل نہ ٹھرن 19 قران پاک ساڑے شجوں جدیں یہ گڈ کندا ہوندا تدیں بھی دسے پیو شہید کرن دی نیت سان ہک جائے تے قران پاک کے گڈ کندا ہوندا دسے پیو وری تیلی کڈدا ہوندا تبی دسے پیو تیلی لگی ہوں دی دوہاں نکتا ہوں دا قرآن پاک جا ورک سڑندا ہوں دا پو بھی دسے پیو تجھو مجھو کو لوڑو تو ساڑے تبھی انساں بندوق جو جھیڑوا تجھے مجھے کو پوکھ میں جانور تو پہچائے گاہ تو بھیلائے تبھی انساں جھیڑوا گاہ جو بھی قدر لوڑے جو بھی قدر پوکھ جو بھی قدر پر ہے سر آم سڑندو تو وتے مکھے کل نیٹ تے دیکھا رہے ہوں کہ دوست موبائل تے قرآن پاک جو پنو پیوا متھوں انگریزن جی عورت لت رکھی ویٹھی آ قرآن پاک جو ہیٹھوں پنو پیوا متھوں اوا مائی کلام اللہ تے لت رکھی ویٹھی آ پر اللہ سائیں ہن کے اڑی سزا دینی جو اتے جو اتے ان جی ہیڈی جنگ سجی وئی بیو نیر تے فوٹو دیکھا رہے ہوں مائی پیر سیندل جے کھڑی میں قرآن پاک جا پنہ فاڑے کرے چمبڑائے تھی پئی اے ارشکھوں لتار جلا لہی آئے وا جبرائیل جڑو یار جن کے کھڑی آئے وا سڑن جلا امام الانبیاء جے متھو نازل تھو ان جے کرے تا ان کے دھکن تھابن میں اچھلایو ونجے بیو فوٹو دیکھا رہے ہوں تا ہکڑے گھر میں ہیٹھوں فرش لگلا جن سرن تے ٹائل جو ماربل جو سران جن تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھے اللہ ان لا الہ الا اللہ محمد رسول اللہ وارے سرن تے چوپل انسان گھومن تھا پیا چھو اسا ایڈا بے وستی واسے جو اللہ جی عزت نتھا کرے سکوں مٹھڑے مصطفیٰ جی عزت نتھا کرے سکوں جہن جے کرے دنیا حلے تھی ان کے سڑن دے ڈسوں تھا پیا مسلمانو رب کے قرآن پاک پیاروا پر رب ڈسے تھو تا جن کے ڈنوا سے شاتھا کر
وڈیرے جے بوہاری دار جو کو نالو نتھو وٹھے تے وڈیرے جو بھوت ہوتے بھوتار جے کمدار جو کو نالو نتھو وٹھے بھوتار جو بھوت ہوتے چا جہیں کلام اللہ موکلیو آ وہ ایڈو کمزور آ اڈھائی سو مانو سیریس لگا پیان شاہتر مانو ہکئی دھکسا ہلیاوا شاہ انن کے امن نجڑیو ہوں دو انن کے ابن پنجن کلن تے کھنی کرے نہ گھمائیو ہوں دو معصومن بچڑن جا لاش ڈیکھارن تھا مانو جی تے ڈسندے دل فاٹی پوندی مسلمانو جڑیں کو وٹی کرے رب شڈیو آ رب جو قرآن شڈیو آ یہ دھکا اے تھابا تھا دسو جہن جائے تو محبت جو درس ملے پیار بھائی پی جو درس ملے اتے رت جا دریا وہی ویا اج بھی سوچوں ऐं असां सम्झूं था इहे सॼियूं हरकतूं उन्हनि खे पेशावर वारो जलसो हज़म नथो थिए छा बाबा असां सम्झूं था इहे जेके बि हरकतूं थियनि थियूं पयूं अठनि ॾींहनि जे अंदरि सत धमाका सौ सवा ॾेढ सौ माण्हू थॾे ते मरी चुको आहे केतिरा वेचारा ज़ख़्मी आहिनि किन जूं बाहूं न आहिनि जिन किन जूं जंघा न आहिनि से बि त मोवल चए बाबा जेको घर जो वॾड़ो हुजे उन जूं ॿई बाहूं हली वियूं उन जूं ॿई जंघा हली वियूं त न हेॾां जो न होॾां जो अलाह अकबर محبوبہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرمایو جائیں بے کلموں پڑھو پو جاتوں جو بھی آو بھاوا چھو اسا مسلمانن جی دل کرے ہی نتی مسلمانن جی اکھن ماں پانی وہے ہی نتو چھو اسا پتھر دل تھی ویاسے چھو اسا بے دردہ تھی ویاسے لاش جسوں تھا بچہ بار روندہ جسوں تھا پرپو بھی پروائی نائی ایڈن واقعن کا بعد میں ہکڑو ڈیوں تا ہوتل بند کیوں ہاں ایڈن واقعن کا بعد میں ہکڑو ڈیوں تا وری بیا میلا بند کیوں ہاں نکو ہوتل بند کرن جلا تیار نکو میلا بند کرن جلا تیار شوت بے کے پنڈو بھاؤ سمجھن جلا تیار ہی نہ ہے کیونکہ کائی خبر نہ ہے تا شاتھی دو دنیا کے تاثر شاتھو دنو ونے خیر پر مجی نکتا ہوں تا ہوتے ہوتے ڈاڑھی پٹکے وارے کے پولیس رینجرز بیارے تے لہی تلاشی دے بنا شاتھو تاثر ملے تا ہے کنوارا اساں درساں تا دنیا میں اسلام واری محبت کے ودائن وارا کلام اللہ جے محبت کے ودائن وارا انسانیت جو درس دین وارا اساں کے یقین آساں جے دل میں سموے امت مسلمان جلا خیر خوایا مسلمان تشاپ رساں خیر مسلمان انساں بھی کریں بھی نہ ادایوا اساں تا خیر مسلمان جے حقن جی بھی گال کہوں تھا تو بھی شاجے کرے ڈاڑی پٹکے وارے گیر جائے تھے این شابر کہو تو انی نتیجو ہی ہوا جو تمہاں ساں خیر جو تمہاں ساں ڈاڑی پٹکے وارا ہترے متھے موکلن جلا تیار نہ ہوں یہ حقیقت با اساں جا ہترے متھے ویہن وارا نہ کو ڈاڑی واروا نہ کو پٹکے واروا ہو چون تھا تا ان کلام اللہ وارن کے تے قرآن وارا چاہیں جی نہ تھا پو اساں جی مرضیا جی اساں جے قائد سندھ حضرت علامہ راشد مامون سومرو صاحب کرپشن مٹایو سندھ بچایو جو نارو ہیوا مختلف ضلعن میں پروگرام تھن تھا تا مدرسن کے خلاف رپورٹاں شروع تھی ویو فلانے مدرسے میں دہشت گردی فلانے مدرسے میں دہشت گردی اساں دہشت گردی دی متو لعنت کنا تو اساں دہشت گردی دے لعنت
وما أرسلناك إلا رحمة للعالمين. بجاتے فرمایا ایوہ الناس قد جاتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وهدى ورحمۃ للمؤمنین. رسول اساں کے ملو جکو جہان جلا رحمت وارو وا اساں کے رسول ملو جکو جہان جلا رحمت اساں کے کلام اللہ ملو جے میں رحمت ہی رحمت آیا اساں وٹ رحمت اساں وٹ پیار جو سبق اساں وٹ بھی کہیں شے جو سبق نہ ہے اساں نفرت نہ سکھاریندا ہوں اساں محبت سکھاریندا کلام اللہ نفرت کے ختم کرن دے لایا آیو محبوب مصطفی کریم نفرت کے ختم کرن دے لایا آیو او مجھا سونا کلمے پڑھندڑ مسلمان چھو اسا پنجے تینن کے چھو اسا پنجے دل کے نفرت سان بھرے چھڈیو آ اے چوندا ہوں اسا جی کے خبر نتی پئی جکو اسا پانجو پان میں وڑیا پیا ہوں ہو ہن جے مسجد میں ونجن جلا تیار نہ ہیں ہو ہن جے مسجد میں ونجن جلا تیار نہ ہیں ہو ہن جے متھو کفر جی فتواں ہو ہن جے متھو کفر جی فتواں او پنجن میں اختلاف تھیندو آ تے دھاریو فائدو وٹھندو آ جدن میں اختلاف تھی سوٹن میں جڑو ہلند ماروٹن میں جڑو ہلند پفاٹن میں جڑو ہلند ان ٹائم تے پنجن دے جیڑن جو فائدہ وٹھی کرے دھارے دشمن پچی ویندو وا اے جے کے باہر اچھی کرے اساں پالیندا ہوں پنجن دے وڑائن دے لائے خرچ بھریندا ہوں الہ کیڑا کیڑا ان جا اڑاوا شرط منیندا ہوں فقط ان دلیا اساں تے پنجے کے ہیٹ کرنوا باہروں تڑے گھرایو سے جڑے پنجے سا نفرت کئی سے باہریں وارو خرچ پنجے جے محبت میں خرچ کجے ہاں تے یو واقعو ہی نہ محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم فرمایو سب مسلمان پان میں بھائر محبوب مصطفی کریم محبت جو سبق سکھاریو حضور انور علیہ الصلوۃ والسلام ایکڑو یہودین جو بالو ایندو باٹے دیاں گزریا محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم پوچھا کئی بدھایو تو مو وٹ ایکڑو بالو ایندو ہو جکو مو وٹ ویندو موسا کچری کندو پاک مصطفی کریم کے بدھایو سے نڑو بالو وہ بیمار تھی پیوا کافرن جو بار پر تاں سان ڈاڈی دل اس ہائے ہائے محبوب سائیں ان کے کدے پنجے جھول مبارک میں ویاریندا ہا کدے پنجے گوڑڑے مبارک تے ویاریندا ہا جن کے محبوب جی جھول مبارک گوڑڑو مبارک ملے ان کے بھی شام صدقو ونا محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم تواں جے ان محبت ودان وارے درس تے سائیں فرمایو جیکڑے وہ مجھو معصوم بچڑو یہودن جو بار بیمار تھی پیو خیر ما محمد کریم ونی اوڈے تبا پرزی کرے چانس تو کہندے کافرن دے گھر تھا ونجن محبوب سائیں کافرن دے ونجن تھا بچڑے جی تبا پرزی کرنا جیلا بما تڑے دوازن میں رڑیو کندو وتندو محبوب مصطفی کریم سائیں تواں سا کے محبت جو سبق سکھاریو کافرن دے دروازے تے ونجن تا معصوم جے محبت جے کرے شو تو اسا ان محبوب جو کلمہ پڑھوا پر ابے دے متھو اچن دے لا بھی تیار نہ ہوندا ہوں شو تو اسا ان محبوب جو کلمہ پڑھوا اما دے متھو اچن دے لا تیار نہ ہوندا ہوں مہینہ جا مہینہ بیچارا ہسپتال دے بلے ہوندا وہ نڑو بھاو تو دو ہنوں کے سوال کندو کڑے بکری کھپائندو کڑے رڈ کھپائندو کڑے وتندو کنجے دروازے تے سوال کندو اے یار وڈن دے لا تیار کونے ہوٹے کھواں دے کائے کون تھی ملے سے بے کو موارے کچے تو جترا پیسہ خبر ایمان دینا دے لا تیار دوست لا بابن کے جے دو جترا ڈوکڑا خبر ایمان دینا دے لا تیار او بن جے متھا مرن وارا بن جے متھا خرچ کرن وارا جے کوشش داری سے ہسپتال میں پیو تھی دیکھو اسپتال میں موت جے بسترے تے پیو تھی وہ کیرا
कदे तो के कुलल ते खणी कोन घुमाए कदे तो के पंजे आंगुर में वठी करे तो के मिठी बोली कोन सिखारई भले पे जे मथौना भले मां जे मथौना वा जीजल वेचारी पई ते इक बे को पुछा करे जको भी गोठ वारो अचे सो हे तो बच्चो मथु वणन जे ला तैयार कोने इंदे भी ने को पुछा ते करे मुजा बचरा किया हा اندر اتڑے اما پئی تھی اسپتال دے بستر تے بھی انہن ظالمن بچن دے کرے اکھن مو میو آئے وہ کمزور ابو اسپتال میں انہن ظالمن دے کرے اکھن مو نیر تو وہائے انہن کے پرواہ نہ ہے جو اسا ایڈا ظالم تھی ویا سے بے دردہ تھی ویا سے آنے باٹڑے دیا تھا مجھے پاڑے میں مجھے پاڑے میں ظالمہ بے معصوم نیانی ٹن لکھن میں کھپائی کیتری نیانی عمر جی تواں اندازو لگایو جڑے پرنان آیس تا ہوا راند پئی کھیڈے اوا جے کا راند پئی کھیڈے منا ان کے جہان جی خبر ہے وانا راند پئی کھڑے تو ان جی خلق اچی وئی ان ٹائم تے ان کے ابو چور تیار تھی پوشاتی کرے مانو کیر ان ٹائم تے جن پیسا بھریا چون سا کیر وری کیر پنے 3 لکھ وطن تیار تھی راندیوں تو جو بند تھی پڑے اساں کو روپے روپے گنے 3 لکھ ورتاں ان ٹائم تے وا نیانی بیچاری نڑی ہن ان کے پئی تھی باہوں بدے مجھے ابے کے سمجھاؤ تے نکو مجھو مٹ مٹ نکو کیروا مجھے ابے کے سمجھاؤ پیسہ موٹائے دین پیسہ موٹائے دین پر جنے ابو بھی ظالم تھی ونی نیانی جو داؤں کیر بدے ہائے جیتے متے ویچاری ہکے کا کے بیدی باؤں بدے ابو ظالم جے ٹرل کوٹی کھپائے شجا انہا پہ انہا جے سامو نیانی کے مار دینی چوے نہ تو جلدی تیار تھی انہا سامنے نیانی چوے تھی ابا او نیانی چوے تھی ابا ماں ہترے تو کترا پیسہ وٹی جا ہترے پیسہ ہترا کمایا ماں مزدوری کرے ہی تلہ کے رن کاتھوں جان اما کے بیدوا ماں سم نیانی پیرے پہ مٹا مٹن کے پہی تھی نیانی پیرن پوے پر پیو کے رحم نہ تو اجے بیو آیو تو مسلمان شو دل پتھر جو تھی ویو ان دے سامو ان کھے ڈندڑ نیانی کے پیو تھفا واہے کڈیو انن دے سامو ان ظالم پتھر دل ابے نیانی کے چماٹو واہے کڈیو نیانی جے اکھر ماں پانی وئی ویو امبر کے چوے تھی توں شو نتی کشیں توں تا مکھے جڑیوں وا اما توں تا مکھے نو مہینہ پیٹ میں سانڈے وا توں تا مکھے باڑائی سال تھن پیاریا ماں تجھے سارو پن جندی ماں اتے مجھوں داؤں کوکوں کیر بدندو ماں چوے تھی پنجے پیو سانگالا اللہ دنیا دسندی رہی پیو نکے کٹین دو رہو ظالم ابے کے کیڑی خبر تا نیانی مونجو گھر شڑے رہیا ان جے دل میں ان ٹائم تے ابے اما جے لا دل میں شاہ محبت ہوندی ا وا نیانی جے کا ننڈ جے کا ننڈے ہوندے کا وٹھی کرے ابے جے شاہ میں ابے جے پیار محبت میں زندگی گزاری تے 14-15 سال جے ابے سان گل کیا جے اما سان گل کیا جن بھائرن سان گل کیا جے کا راند کرے تھی جے کی انا خبر بھی نہ ہے شادی جو ماحول شاو تھیندو ا ابے ان کے مار دے کر ویہاریو ہائے کل میں پندر مسلمان تو بھی اولاد وارو اما بھی اولاد وارو شادی کرے اساں جو دلیوں پتھر جو تھی تنے پنجے بچن تے رام نائے بین تے کیڑو ایندو جڑے اساں کو پنجے بچن تو رام ہلیو ویو تے بین دے لا کیڑو رام کندا سے
ابے ظالم کے کیڑی خبر یو منظر کیڑو ہوندو ا یو دکھ کیڑو ہوندو وا تم بد نصیب کے خبر وا تم بد نصیب کے خبر جے تم تے نیانی ماں جو گھر چھجیندیا اللہ اکبر پاک محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم جو مثال بولو تھی اے تم سب وڑا بچڑن وارا ہو اے رب محبوب سائیں دی شریعت ٹھائی نہ تا کیر تو کے پنجا بچڑا کڈھی دے تے رب نکاح جو سسٹم رکھیو رب کے مخلوق ودھانی جے نیانن کے انگلن سان پالائی جے نیانن کے سینے سان لگائے کرے پالائی ابو ڈسندو رہندو نیانی کے بیا وتی ویندا محبوبہ مصطفی کریم صلی اللہ علیہ وسلم جے سیرت جو مطالعہ تکر او بیچاراں دے گور جا مسلمان اساں جے بے دردی تے نظر تکر جے تم تے حضور انور علیہ الصلوۃ والسلام محبوبہ مصطفی کریم اساں جے گھر میں جنت اچے کہ جی جنائی مرشد علی جی یہ دنیا جی کوار بھی نرالی آ تے دنیا جو گھوٹ بھی نرالو سجی دنیا جا گھوٹ گڈو کر مرشد علی جڑو گھوٹ نتی سکدو سجی دنیا جو کواریوں کٹھے کر مٹھے محبوب جے نیانی جڑی کوار نتی سکدی نعرہ تکبیر نعرہ تکبیر شان علی المرتضی محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم جے گھر میں اے ہے بھی تمال من کو بدوا شیر خدا رضی اللہ تعالی عنہ کے سونے ابوبکر سائیں سونے عمر سائیں سونے عثمان سائیں مشورو دینو او ولی محبوب تو جو وا او سن علی محبوب سائیں تو جو 100 روپیا ان دے لحاظ رشتو تو گھرن منیس منا ول معلوم ساتھو رشتو پاجن میں کبووا سونو ابو بکر بھی چوے تو مرشد علی کے سوٹ تھی سونو عمر سائیں بھی چوے تو سوٹ تھی سونو عثمان سائیں بھی چوے تو سوٹ تھی چھو اسا پہنجن تا ٹھن دے لا تیار نہ ہوں چھو اسا کہ پنجے غریب اسا مٹی میٹری کرن دے لا تیار نہ ہوں جے بنی کون تسے پرائیوں مزدور کندوا شا پالیندو پالن ان جے وس ناہے پالن ہن جے الحمدللہ رب العالمین آنے ماں چودو فٹے تو فٹنا سا ان کے چگن کے تو سکھارے بارو اماں جے پیٹ موں جمے تو جمن سا ان کے کھیر دھارن کے تو سکھارے جے کو جمندڑ بار کے کھیر سکھارے تو فٹندڑ چوزے کے چگن سکھارے تو تے انسان جے بچرے کے نہ کھارائندو انسان جے بچرے کے نہ کھارائندو وما ملدا بتل فل روز الا اللہ رزقھا بجا رب کریم فرما ان اللہ هو الرزاق ذو القوت المتین چا تماں کے اساں کے مانی گھر نہ ملندی ہوندی سب کچھ ملے تو پر توکھے مکھے ہن یار جی اکیر ہتے کاہے تھی توکھے مکھے ہن یار جی سکھ ہن یار جو دیدار تو کاہے اچے ہن کے شجو سے تڑے دلیوں پتھر جو تھی چہرے خدا رضی اللہ تعالیٰ عنہ محبوب مصطفیٰ کریم سنجے گھر جنتو وٹھی اچے اجو جنیا بھی روڈ تے ڈسندو آن تو نن جو حال کیڑو ہوندو وا شہر جے مانوں تے تے دکھ نہ کیاں ہو تا ہنی انگریزی پڑھے لجی وڑن شو ان بہراڑی جے مسلمان جو کم بھی لہی ویو اک بے کے نہ چوں تے بیو کہ کے چوں وائن جا ڈو رڑیو کیوں بھیلن باگڑن جا ڈو رڑیو کیوں مسلمانو مسلمانو
موٹی اچو انیا بھی تیمہ موٹی اچو پو متا ایڑے جائے تے پہچوں جاتے موٹن جو دگوی نہ بچے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جے گھر میں سونے شیر خدا جی جن آئی حضور انور علیہ الصلوۃ والسلام پنجے نیانی بی بی فاطمہ کے بھاکر پائے موکلن تھا ہائے وہ تا ماں کے خبر ہوندی ا تے نیانی جے موکلن وارو منظر کیڑو ا نیانی کے سبھی بھاکر پنجے جائے تے پر موکلن وارو بھاکر پنجے جائے تے نیانی کے اماں جو چمیو سب پنجے جائے تے پر موکلن واری چمی امر جی پنجے جائے تے سجی زندگی بلے ماں پنجے نیانی کے سینے سان لگائے ایو گھڑی وارو سینے وارو ملن پنجے جائے تے حضور انور علیہ الصلوۃ والسلام پنجے نیانی بی بی فاطمہ سان کے بھاکر میں جھلیوں بیٹھان سانجے نبوت وارن نینن مبارک مو باک مصطفیٰ کریم سانجے نینن مبارک ممی اٹھ میں تو ان دھرتی تے گھڑے میں گھن روون وارا ایکڑو آدم علیہ السلام جے کو جنتم لتھو جے کو دھرتی تے رنو جے جو اللہ بھی شاہد ہے بیو یعقوب علیہ الصلوۃ والسلام جے کو پانجے پٹ یوسف جڑے جوان دے جدائی میں رنو ان جو بھی قران شاہد ہے اللہ کی خبر ٹریوں ابراہیم خلیل اللہ جن جو نہ ابو ساتھ تو دے نہ امڑ ساتھ نہ مٹ نہ مائٹ اکیلو آ جو کو رب جے ساموں روئے تو یو مٹھو محبوب مصطفیٰ کریم کدے ابے سائیں کے یاد کرے روئے کدے امڑ آمنا سائن کے یاد کرے روئے کدے ڈاڈے عبد المطلب جی جدائی کدے نہ چاچے ابو طالب سائیں جی جدائی یہ سب جدائیوں وری کدے چینی پٹڑن جو جدائیوں ٹن نیانی جو جدائیوں محبوب سائیں جی اکھ مبارک مو جترو پانی مبارک ویو پو محبوب فرمان تھا دنیا میں روا رہی پر ہترے مکھے مقام ملندو وب اس ہو مقام محمودا حضور انور علیہ الصلوۃ والسلام شیر خدا کے پارت کندا او شیر خدا یہ مجھے نیانی تجھے گھر جی رانی بن جائی تھی جن جی اماں بھی کونے کا شیر خدا مجھے نیانی ننڈی فاطمہ جی پارت تھی او شیر خدا شیر خدا کے فرمان تھا علی مجھے نیانی جی پارتی شیر خدا ماں نیانی کڑی تو جا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جے لڑکن مبارک کے ڈسی کرے شیر خدا جے اکھل مبارک ماں پانی تو وے محبوب سے ڈسن تھا بی بی فاطمہ سائن بنے تھی بی بی فاطمہ کے پڑھائے وتی دا جن ابو پویوں بیٹھو آ پر نظر امڑ فاطمہ میں آ محبوب نیانی جے جدائی میں بیہی روئے ہے نیانن کے ماران دے محبوب مصطفیٰ کریم پنجے نیانن کے نیانن جو پارتوں کرے پرانو پہا کو چندو آ تا جاتے وار وشائے بان تا تے جھیڑا نکب آن چھو نیانے جی عزت کے خاک میں ملائے شجوا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ محبوب مصطفیٰ کریم سے جی نیانے کے پنجے گھر وٹی ویو محبوب مصطفیٰ کریم پویوں اداس ویٹھان ہے دے ہوڑے پیاتا نہارن سنجے اکھ مبارک ماں پانی مبارک وہے تو کہیں بھی گھر واری کے طاقت نہ ہے جو محبوب سائیں سان کا گال بول پچھا کر سکے حضور انور علیہ الصلوۃ والسلام سیدھو شیر خدا جے گھر ویا پاک مصطفیٰ کریم سنجے اکھ مبارک ماں نیر مبارک ڈسی کرے شیر خدا چوے تو محبوب تواں ہے دے تکلیف کئی تواں مکے او دے حکم کہوا تما اوتے پچا فرماندا شیر خدا مجھے فاطمہ علی آئی مکے گھر میں مزو کو نہ آیو علی اڑے توکھے تا گھرایا ہا پر وہ فاطمہ جن کے ماں پانجے سینے تے سمارے کرے آرام کرایا وہ مجھے نیانی فاطمہ جن جے پیشان کے چمندو ہم وہ مجھے سکی لدی فاطمہ جن جا ہتھڑا چمندو ہم وہ مجھے سکی لدی فاطمہ جے کا مجھے پانجے ہتھن سا مجھے لا مانی پچائے رکھندی ہوئی جن جی خدیجہ مکھے پارتوں کرے وئی علی اج مکھے دھی گھر میں نظر نہ آئی ماں محمد کے وہن نہ آیو
او کلمے پڑھندل مسلمان محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم جے نصیرت تے نظر بکندو کر ساجے کرے نیانن سان جھیرو تھو کرے ساجے کرے نیانن سان فٹائی ویٹھو آ محبوب مصطفی کریم سے روئی وری شیر خدا جے گھر وجن تھا شیر خدا رضی اللہ تعالی عنہ کے چون تھا پانی دبریا شیر خدا پانی گھرایو پاک مصطفی کریم سے ان پانی من ڈھکڑو مبارک بھریو وری وہ پانی جو ڈھکڑو مبارک تھا ہاں میں وجی کرے سائیں جن بی بی فاطمہ جے چہرے تے بھی شنڈالن تا شیر خدا جے چہرے تے بھی شنڈالن تا بی بی فاطمہ جے سامو محبوب مصطفی روئی رب کان دعاؤں گھریو محبوب دل نتا جھلے سگن داڑی مبارک ماں لڑک مبارک وان تا ان بے درد کے رحم نہ ہے ان بے درد کے رحم نہ ہے دل پتھر جی تھی وئی جڑے اسامو رحم نکری ویو تڑے اللہ بھی رحم نتھو کرائی الا اللہ لا یغیر ما بقوم حتا یغیر ما بانفسہم رب کریم فرمائے جس طرح تو پان تبدیلی نانی دے ما اللہ بھی تبدیلی نانی دو مائے جس نے تو تبدیلی نانی دے ما اللہ بھی تبدیلی نانی دو مائے مسلمانوں موٹی اچو ہن یار جی عزت جو خیال کیا اجو ہے کلام لا صبر کیوں تھو وتئی صبر کیوں تھو وتئی ہے کلام لا اللہ کے طاقت آیا سب حساب کتاب جلدی کرے جو رب کے طاقت آ تو ہن جے فٹائیں جڑا سا حساب کتاب جلدی کرے پر رب توکھے مکھے دیکھارے تو سمجھائے تو تول ہے شاتھو کرے ہانے ہائے ہائے اب مکہ پاک مدینہ پاک رب سائیں شل سمورن کے مکہ پاک ہیں مدینہ پاک جو دیدار نصیب کرائے تواں اساں لاکھوں روپیہ خرچ کرے ویندا ہوں مکے پاک مدینے پاک تو نہ کعبۃ اللہ جے امام جے دعا سا من منجا ہتھ گڈ کھجن تے رب دعا قبول کرے من ان جے لڑکن جے کرے من ان جے دعا جے کرے من ان سان گڈ نماز پن جے کرے تو جڑا مونجڑا گنہگار بیا گھام جی وجن مجے نبی دے تڑے ہلندا ہوں اتے محبوب مٹھو محبوب مصطفی کریم من کا مسجد نبی جے امام جے ہترن جے کرے من ان جے دعا جے کرے تو جڑا موجڑا گنہگار بیا گام جی ونن ہو دے لاکھ روپیہ خرچ کندو اللہ شل کڑے پرے دے 4-5 ہزار پشاور جے دھرتی تے بھرے شل تو کے مکے کعبۃ اللہ جے امام جے کدے تے پشاور میں نماز نصیب تے جڑے اتے کعبت اللہ وارو امام کعبت اللہ جو لہجو جو پشاور جے دھرتی تے اللہ اکبر سان تھے تے دل میں شان باغو بار تھے دیکھا کعبت اللہ میں وہی کرے دعا گھرندوا دیکھا مسجد نبی میں وہی کرے دعا گھرندوا جڑے اوے بئی امام پشاور جے دھرتی تے اچی کرے ہتھ لا کھڑن جاتے ادھ منو کروڑ مسلمان گڑجی کرے ہتھڑا کھڑے جاتے لکھن جے تعداد میں قرآن پاک جا حافظ ہتھڑا کھڑن لکھن جے تعداد میں قرآن پاک جا عالم ہتھڑا کھڑن لکھن جے تعداد میں اے اشرن ڈارن وارا پٹکن وارا ہتھڑا کھڑن لکھن جے تعداد میں تاجد جا پابند ہتھڑا کھڑن مجھو ایمانا مکھ یقینا انن جے ہتھڑن جے کرے توما گناگا جا ہتھڑا بھی ربو قبول کرے چھے نعرہ تکبیر نعرہ تکبیر جمعیت علماء اسلام دوکھے مانون ڈھے جاری دا نمن جائیں بمتا فاٹنی نمن جائیں مانون ماری دئی مرنو کرم پور بیا مرنو پنجے گھر میں بیا کیڑے جائے تے بیوں دے مرن دے پر موت ایری جائے تے اچے جاتے گے دے پوچھا کو نہ تھی
كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون سندھ میں پی تو گھما فرامو کے دوستو تے رپورٹو جن تھا سن کھوڑ ایڑھا جن اول نالا بھی لکھرایا پیسہ بھی دے شیا چے ہانے کو وٹھی اساں جو امید یا جکڑے موت اچیو پو بھی تے اللہ دے رستے میں شہیدن میں شامل ہو پیسہ دے شیو چے سے متا پو لسٹ میں چھو جدی اللہ دے قران جی گالا تے پو نالو پوشو اساں وی سوچی نہ سے کنک اللہ تیس تنی لہندی اللہ نہ لہندی اللہ زمیندار مو جان چھٹندی اللہ زمیندار مو جان نہ چھٹندی شیطان جو کو کلے تے ویٹھوا او چوندو بنا 5000 بھی کو مہینے جو سودو تھیندے ہرو برو کھپائے جائے نا آوا اللہ جو وعدو تھئی پانجو تا ہن جے نیت اساں جے کو خرچ کندے ڈبل موٹائے دیندو نعرہ تکبیر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ جو ماں مثال وعدن میں نہیں دو ران دوا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو محبوبہ مصطفیٰ کریم سنگھ کے جوے دو او محبوبہ جی عثمان او محبوبہ رب رب کریم کے عرض رکھو ماں عثمان کے گج دنو تیانے بن کے بیرے ایو یا محبوب جو یا محبوب جا یار جو اول بین جو خیر گھرندہ اصلا جنا اول پانجو پیٹ بھر جے پو بین جو بھر جے نہ بھر جے پو بین جے لائے بھلو سوچی دیں تا پانجو بھلو تھی دو الجزاء الاحسان الا الاحسان عثمان غنی محبوبہ سے عرض کرے تو محبوبہ رب کریم کھن دعا گرو مکے گنج دنو تے ہانے بن کے بھی دے محبوبہ مصطفی کریم رب سین دے دربار میں اترا کھیا رب چوے تو محبوبہ مجھے عثمان کے چو مجھے نالے تے دین بند کرے ماں بھی دین بند کندو ماس محبوبہ ماں وعدو کیوا قرآن پاک میں ان اللہ لا یخلف المیعاد رب چوے تو ماں وعدے تو فرندو نایا سائیں وعدو کیڑو من یقرض اللہ قرض حسن فیضاف رب چوے تو مجھے نالے تے مجھے دین تے مکھے قرض دیو تے ڈبل موٹا دیندو ماں نا رب چوے تو مجھے عثمان کے چو جکڑے چوے تو تے مکھے گنجوا رب نہ دے او چوے تے مجھے نالے تے دین بند کرے تے ماں بھی متھوں رزق بند کیاس نا نہ دے نہ مکھے عثمان دے تو ماں رب جو تے وعدو ڈبل موٹا تو جاس نا محبوب بچو عثمان رب چوئی تو پیو تا مجھے نالے تے دین بند کر تا ماں بھی نہ دینو ماں سونو عثمان تھدو صاحب بھرے کر چے دو جیس تنی ماں اللہ آجے نالے تے نہ دینو ماں تو ماں عثمان کے روح میں راحت ہی نہیں دی تو رب چوئی سا جیس تنی تو بھی بند نہ کرنے تا ماں بھی بند یا نیت کرے چے تا 5000 ہن یار جے رستے میں گھر چکن چا بابا کرم پر ماں تاں جو گاڑیوں نکرن دی ہوں دیوں نکرن دی صحیح انشاءاللہ بین جائن تاں گاڑیوں نکرن دی پئیوں کیترن جائن تے مکہ بودھائن تھا سندھ جے 27 زلن میں گھوموں تھا پہ ماں بولو چسان انہوں دوستوں کو بھی پشا کیا تھو گوٹھموں ببا کوچ گھنا گھنا کوچ ببا کوچ گوٹھموں معمولی عبدالغنی ذمہ وار بیٹھوا بہو عباس ذمہ وار بیٹھوا ماں تاں کو پشا کہتا ہوں ہیتوں گھنا کوچ کڑی سگو تھا انشاءاللہ سائیں اساں تے ویگنو کردا دے جے کرے نہ کڈیا سی تے پو بوے کوچ کردا سی انشاءاللہ تہاں نیت سچی کندو مدد ہو کندو کچھ بھی چ ظالم انشاءاللہ اساں جو وار ونگو نتھو کرے سکے دی رات کوششوں کرے
پانجي طاقت استعمال کرے اساں جن پانجن محبوبن دے ہتھ تے بیعت کرے اگتے ودھن جو پروگرام رکھیو ا انہاں اساں کے یہی سبق سکھاروا ہے اساں بے غیرت پنجی اولاد نہ ہوں اساں بے غیرت امر جی تھن نہ پیتیا اساں غیرت مند پنجی اولاد ہوں اساں غیرت مند امر جی تھن پیتیا ہے اساں کے قرآن دی غیرت سکھاریا ہے اساں کے محبوب غیرت سکھاریا ہے جیکر ہے یہ جان قرآن پاک دے وہی تا گھوریا نعرہ تکبیر جمعیت علماء اسلام علماء حق علماء دیوبند اوہ مرسک تھے اوہ مرسک تھے جے کوت اٹھ جے حالات دے کھونی منظر کھاں جے حال میں جیئن مشکلہ ان حال میں جیئن مرسیا کہیں فرعون کھے مشکل کسا کوٹھائی مشکلہ کہیں دجال کھے محبیا کوٹھائی مشکلہ مکہ زنجیر پارایو مکہ سویت لٹکایو مگر ماں رہزنن کھے رہنما کوٹھائی مشکلہ نعرہ تکبیر قائد جمعیت حضرت مولانا فضل الرحمن ظالمو تمام دی رات ہزار حرکتوں کیو تمام دی رات ہزار حرکتوں کیو اساں دے پروگرام کے ختم کر دلا اساں دے کارکن دے ذہن کے مٹا جا اساں کے یقین ہے جے بھی میٹھے محمد تے کلمہ پڑھو ہے جے بھی پڑھے کلام اللہ کے پنجو رب سمجھو ہے انشاءاللہ 5 اپریل تے ان جو منہ چ پشاور دے دھرتی تے ہوندو نعرہ تکبیر غلام یہ رسول می موت بھی قبولا غلام یہ رسول می غلام یہ رسول می ارسی حال شریف وارا چن وارا ہن ماں ودی کو ان جی وچ تے حال تھے نتھو چاہے ہاں بس یو اواں دوستن کھاں وچن اے وائدو وٹھن چاہاں تو چا انشاءاللہ پشاور پان بھی حلبو پنجے دوستن کے بھی تیار کب انشاءاللہ اے کھوڑ ایڑا دوست ہوندان جے کے پان نہ ونی سکدا ہن انہن کے گزارش تو کیا جی بین جان تے کیترن دوستن پیسہ دینان تے اساں نتھا ہلوں پر اساں جو حصہ شامل کیو ونی کھوڑ ایڑا ساتھی ہوندا جن کے اللہ پیسے جی طاقت دینی ہے کو ان کے کھڑی جوانی نہ ہے انہیں کے رت نہ ہے پر جے کرے ان جو پیسوں خرچ تھیندو وہ بھی انشاءاللہ کھاتو ساگویا اللہ سہی کھا اللہ سہی کھا دعایا اللہ سے اسا جے علماء کرام جی حفاظت فرمائے واخر دعوانا تکبیر حضرت صدیق حیدر کتاب گھر شکارپور رابطے ضلع یار محمد شیخ موبائل نمبر 03013293775